امیر بخش، جمعہ خان مینگل، شما درستانی منتوار۔ ہمے وڑا سلیم درانی، الہ خان، شاہد عباس بلوچ، محمد ربیع، ذوالفقار علی چہ مدینہ منورہ، شما درستانی منت۔ و ما امید کنیں شرپداریں اشکنوکاں شما بایدیں وتی ہیال لیکہاں مدام پروگرام توکا ہوار کنے و مئے پروگرام چہ پیمیں، چہ وڑیں، شما سلاہ و سوجاں دیگ یا مئے پروگرام توکا ہوار بوگ لوٹے، کجام فیلڈ ءَ شمارا اگر تجربہ و زانتے استیں یا تو ما شمارا وتی پروگرام ءَ ایز اے گیسٹ، ایز اے مہمان ہم لوٹائینیں۔ تو اے مجلس شمئے کہ شما ایشی ءَ زیبا کنے چارے تو مارا حال دیے تو لازم ایشی توکا فرق و تفاوت الما کیت۔ واجہ ہوتی صاحب، انچو کہ ایجوکیشن حوالہ، پرائمری ایجوکیشن بنیاد ایں، تعلیمی حوالہ، ہائر ایجوکیشن ءِ مسئلہ ہمشی کہ یونیورسٹیاں سیلری نہ رسگا ایں و حکومت ءِ ترجیحات ہم نیست ایں، پرائمری ءِ حالات ہمشی کہ استاد ءِ کمی ایں، اسکولانی کمی۔ تو ہر نیمگا اے حالاتاں ضرور ایجوکیشن بنیادی کردار دائیگا سماج ترقی واسطہ، معاشرہ ترقی واسطہ و صوبہ ملک واسطہ۔ تو ایجوکیشن ءَ انچو پدمنتگ کنگ چنچو نقصان دہ ایں؟ اے بابت ءَ نقصان دہ نہ سر، تباہ کن ایں۔ تباہ کن ایں۔ من تو دگہ جاگہ نہ چاریں، من تو وتی ڈسٹرکٹ ءَ رویں۔ جی۔ مئی ڈسٹرکٹ ءَ سر، یک کسی کہ ہمے مردم کہ کائیں اسمبلی ءَ، جی۔ دراصل اے عوام نمائندہ نہ۔ جی۔ پرچی کس ءَ اے ووٹ نہ داتگ، اے کسی دیما مطلب کہ جواب دہ نہ، نا۔ جی۔ ورکر ءَ گا یا کہ ورکر ءِ اہمیت ہی خلے نا۔ ہاں۔ تو مردمی مری، آئی پوسٹ خالی۔ ہاں۔ یکی وتا ٹرانسفر کن دگہ ڈسٹرکٹ ءَ، آئی پوسٹ خالی۔ جی۔ پدا بھرتی طریقہ کار شاہ ہنچو پیچیدہ کتا۔ ہاں۔ کہ این ٹی ایس اسلام آباد ءَ چہ کوئسچن جوڑ کن، کہتے تربت ءَ کسے میٹرک پاس، ایف اے پاس مردم ٹیسٹ کی۔ ہاں۔ نی منی علاقہ مردم، منی ڈسٹرکٹ اسلام آباد ءَ کسے این ٹی ایس سوال چو کسے جواب دات کن۔ لازم۔ تو ما بار بار شاہ گوشت، شما یک ہنچی طریقہ کار بکنے، مطلب، صوبائی سطح جی۔ بورڈ اڈ کنے، ٹیم ٹہینے، یہ ہرچی کو امیدوار شما وت کسے ایگزام بگرے، انٹرویو بگرے، چیزے نا۔ جی۔ اگر شما گوشے این ٹی ایس یا سی پی ایس چیز دومی یک یاد کا مرچاں۔ سی ٹی ایس۔ پی ٹی؟ سی ٹی ایس پی۔ سی ٹی ایس پی۔ تو ایشاں ہچبر مئی گونڈو کلیئر کت نہ کن۔ لہذا مئی پرائمری اسکول خالی ہیں۔ ہاں۔ بالکل خالی ہیں، مئی فیلڈ ہیں، میڈم ہی فیلڈ ہیں۔ جی۔ ہر چی کہ ہنی ڈاکٹر مالکا یک زمانگے منسٹر بیتا ایجوکیشن ہے۔ جی۔ سر 300 آیا ایس ایس ٹی کے استیں بھرتی کتا۔ جی۔ آئندہ دو چار سال توکا ٹوٹل ریٹائر باں۔ جی۔ تئی بلوچستان ءَ ایس ایس ٹی ٹیچر کسے کمی چہ ما جے وی ءَ چہ گیشتر بی۔ جی۔ پرچے؟ پدا بھرتی نہ بوتا۔ پدا منی تئی علاقہ ءِ کسے مردم کمیشن ءَ کلیئر کت نہ کناں۔ جی۔ سر تو ہے نا؟ تو طریقہ کار توکا لہتے تبدیلی آرگ ضروری ہے نا۔ ہما مردم کو پالیسی جوڑ کنا، ہما ایجوکیشنسٹ ہمیں بدبختی ایشن کہ یک چیزے ما گوشاں، ہر دانا، جی۔ ہر زانتکار، ہر فلسفی وتی دورا گدار ہے۔ جی۔ 300 سال بعد کسے جیوریا آتکا معافی لوٹتا کہ واجہ ما کسے پلانی مفتا کشتا۔ ہما گوشی زمین ترگا ہیں نا، جی۔ گلیلو یا سقراط۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ 300 مردم سر، 300 مردم عدالت دیما مرد سقراطش پیش کتا کہ تو ہمیں ورنایاں گمراہ کنگا ہے، یا فلان فلان آئی گوشتا۔ آئی یک شریں گپ کتا نا۔ گوشتی کہ پیرینے چہ روشنائی ءَ بترسی، عجبیں گپے نہ نا۔ گوشت عجبیں گپے۔ گونڈو ءِ تہاری ءَ ترسی، یہ عجبیں گپے نہ نا۔ من شمارا روشنی دئیگا نا، علم، ایجوکیشن مانا روشنی۔ پدا ہاں واجہ ہمیں مرد ءَ گوشت کہ تو پیالے زہر بر وتا بکش۔ انچو سالا، یعنی 300 سال شاید بیفور اسلام۔ پرچی الیگزینڈر the great دور مردم نا، یونان توکا۔ تو ہنی نے کسے مردم گوشاں کہ یار یہ مفتا کشگ بیتا۔ باز جوان۔ جی شرپ دارن گپ مجلس بکن۔ تی گپ کٹ مکن کمو۔ او، گپ۔ پہلی لوٹا۔ میڈم کسے امریکہ سر گپ جے، من ذہنا یک یاد ہے۔ جی۔ مارا برتے سر یک ٹیکنیکل ہائی اسکول یا۔ کجا؟ امریکہ یا کینٹکی یا۔ یہ ہما شہر ہیں کہ کلنٹن پیسر اودا گورنر بیتا، یہ اسٹیٹ ہے، رند اشتا پریزیڈنٹ بیتا۔ گڑا اودا مارا برتے ٹیکنیکل اسکول یا۔ جی۔ شمئی واسطہ عجبیں گپے بی۔ ہاں۔ پوریں ایریا ءِ گاڑی سر اسکول ورکشاپ ءَ کایاں، آنی ڈینٹ پینٹ کسے اسٹوڈنٹ کرنے انت ٹنتے۔ ہاں۔ پوریں شہر ءِ۔ اچھا۔ یہ گوانڈو کار کن، یہ ہرچ انکم کئے پدا اسکول سرا خرچ کن۔ جی۔ تو یہ مطلب تعلیم ءِ مطلب دلگوش دے گے، پرائرٹی کر دے۔ ما وہ تھیوری وانے نا، پریکٹیکل ودا کنگا نا، ہنچو اسکل میڈم ڈیولپمنٹ آنی سرا کار کنا۔ ہاں۔ اسکل ڈیولپ کنا۔ لازم ہر شرپ دار ہر قومے کہ کہ ایجوکیشن ءَ دلگوش داں، آئی ءَ وتی ترجیحات ءِ توکا ہوار کن، تو لازم آ معاشرہ، آ سماج ترقی کن۔ تو مئے علاقہ یا مئے صوبہ ءِ توکا یا ملک ءِ تہا تو تعلیمی حوالہ چشیں دلگوش نے، تو ایشی اثرات ہمیش انت کہ تعلیمی پسماندگی ہستیں۔ تو استاد ءِ کمی وتی جاگہ است، و وانگ ءِ ہما معیار، ہما کوالٹی آ ہم جہل انت۔ تو آئی ءِ برز کنگ ءِ واستہ سرکار ءِ ذمہ واری انت کہ سرکار آئی ءَ دیما با۔ بلے ما اے درائیں چیزاں بے سوب بوگ ءَ چہ پد ما گوشیں کہ معاشرہ ءِ توکا ہر یکے وتی کرد ءَ چی پیلو کن۔ ہر استادے بی یا پرائیویٹ پارٹنرشپ ءَ گوں یک ادارے اکیڈمی جوڑ کن یا وتارا اویئرنس ءِ حساب ءَ یوٹیوب و اویئرنس ءِ حساب ءَ مھلوکاں سرپدی داں ایجوکیشن ءِ حوالہ۔ تو اے حالات ءِ توکا کار کنگ ءِ ضرورت است کہ بعد اے دور ءَ مردم وتی معاشرہ ءَ، وتی مھلوک ءَ فائدہ بداں۔ جی، شازیہ، انچو کہ تو ہما 2000 مطلب 14، 17۔ 17، نا، تو کہ ماسٹر کون سال ءَ کتگ؟ ماسٹر جست من کنگا انو۔ اندازہ؟ سر، ماسٹر میں ایک جست جی، جی سر، ماسٹر من کتا 2011۔ 11۔ تو 11 نا ایجوکیشن یک ماحولے بوتا کہ تربت، کیچ، اے دگہ مردم جنک آتکن کوئٹہ تعلیمی حساب ءَ۔ و مرچی جنکانی کچ و کساس زیادہ ہیں، اسلام آباد، لاہور، مختلف جاگہ تو گندگا ہے۔ منی مقصد چی کہ بلوچستان جنکانی حوالہ چے وڑیں صورتحال ساریا بوتا، چے وڑیں فرقے بوتا، مطلب حالات حساب ءَ، جی، جی۔ یا اے وڑیں جنجال چیاں خاص کر جنکانی تعلیم حساب ءَ؟ جی۔ سر، جنکانی اگر تعلیم حساب ءَ تو کمپیئر ما بکن آ ٹائم ءَ کہ ما ماسٹرز کتا 2011 ءَ، سر، آ ٹائم ءَ نہ انفراسٹرکچر بوتا، نہ شریں روڈے بوتگاں۔ ما کہ اسٹوڈنٹ کہ شتگاں، ما فیمیل، ما بی اے کتا، یک ٹائمے ہمے کمکا تو فیشنے درات کہ ہر کسا کہ بی اے کو، ما گو کہ ما کائیں کوئٹہ یونیورسٹی ءَ وانا۔ یونیورسٹی ءَ وانا، مئے دو دو روچا تک ما وہ سفر ءَ بوتگاں۔ مئے روٹ چی بوتا، تربت ءَ چی ما شتگاں کراچی ءَ، کراچی ءَ چی پدا ما آتکگاں کوئٹہ ءَ۔ دو دو روچ ما سفر ءِ توکا بوتگاں۔ اور نہ کہ شریں ٹرانسپورٹ آ ٹائم ءَ استا، نہ کہ روڈ شر اتاں۔ اور آ ٹائم ءَ اسٹوڈنٹ چے یک فیمیل کہ آ پیرنٹس آنی نیمگ ءَ، مات و پتانی نیمگ ءَ چے اجازت رستا۔ من درسیں نہ کہ ہر کس بی اے کتا، آ بھی نہ یاتگاں۔ چے یکے کہ آرا اے اجازت رستا یا کہ آئی وتی مات پتانا کنونس کتا۔ آئی کنونس کرتگاں کہ ما رئیں وانی، آ کہ آیاں اجازت داتگاں، آتگاں کوئٹہ ءَ وانگا۔ تو آ ٹائم ءَ ہمے مسئلہ اتاں کہ مارا مطلب دور دراز علاقہ یانی راہ دئیگ ءَ بھی پیرنٹس انچکا سوچاں نہ کہ فیمیل یک کرو، ما گروپ صورت ءَ فیمیلانی بس ءِ سرا ما شتگاں آتگاں۔ تو آئی بعد نوں کہ مئے علاقہانی توکا، ہر ڈسٹرکٹ ءِ توکا، ڈویژن ءِ توکا مئے یونیورسٹی استاں، مئے ہما اپرچونیٹیز مارا لوگ ءِ توکا رساں۔ نوں باز شرتریں کہ آ ساری ءَ مئے اسٹوڈنٹانی ہم اسٹرینتھ کم ءَ کہ ماسٹر لیول ءَ اتاں۔ نوں ماشاءاللہ درائیں فیمیل کہ ایم فل کنگ ءَ، سر ایم فل کنگ ءَ، پی ایچ ڈی کنگ ءَ، ڈائریکٹ ماسٹر ہما علاقہ ءِ توکا، بچا ترا یک سہولت کہ لوگ ءِ توکا رسی اور یکے کہ تو اسٹرگل کنے آئی واسطہ، ایش تو باز فرق ہے نا۔ ما اسٹرگل کتا وانگ ءِ واسطہ، ماسٹرز ءِ واسطہ، باقی مئے کستریں گہار کہ استاں، آیاں وتی ہمیدا اسکول ءَ وتی علاقہ ءَ واناں، پدا کالج بھی ہمیدا ہیں، پدا ڈائریکٹ یونیورسٹی ءَ، تربت یونیورسٹی ہیں، مکران یونیورسٹی کہ پنجگور ہیں، گوادر یونیورسٹی ہے۔ نوں مطلب ہما اپرچونیٹی کہ ترا رسیت ہیں، اویل کنگ بزان نا۔ آ نوں کہ نوں ایجوکیشن سک باز شرتریں ایز کمپیئر ٹو 2011۔ نوں باز شریں کہ وتی علاقہ ءِ توکا واناں، ماسٹرز کناں، بی ایس کناں، پدا ڈائریکٹ ایم ایس کناں، ایم فل ءِ واسطہ رواں۔ نوں باز حد ءَ تک بہتری آتا ایجوکیشن ءِ توکا۔ باز جوان۔ لازم وھد ءِ ہمراہی ءِ توکا بازیں ہپتہ بدیں اے موقعانی سرا فائدہ چست بکناں۔ ہرچی استیں در وسیلہ، یونیورسٹی، کالج و ادارہ استاں، تو اشاں چہ موقع چست کنگی۔ شرفداراں، عارف بلوچ ءِ توار ءَ عطا شاد ءِ یک پربندے مئے گڈی سوت انت۔ اے سوت ءَ اشکنینت مکار ءَ مسک مگوش۔ شرفداراں، اے سوت ءِ گوشدارگ ءَ پد پدا۔